بسم الله الرحمن الرحيم. هنكمل ان شاء الله مراجعة الالجبرا. تاني جزء معانا في الالجبرا هنتكلم عن اول حاجة set of zeros of polynomial function، ازاي نجيب الزيروز لبولينوميال function، algebraic fraction function، الالجبرا fraction وازاي نجيب لها الدومين، وهنتكلم عن الكومن دومين، بنتوف fraction functions. تالت حاجة equality of two algebraic fraction، ازاي نعمل reduce للالجبرا fraction والتساوي اللي بيحصل بين two algebraic fraction. رابع حاجة والأخيرة operation on algebraic fraction. طيب أول حاجة set of zeros of a polynomial function. if ال r take from ال f take from r to r، ال f of x equal x bar 3 minus 3 x bar 2 plus 2x. calculate f of 0, f of 1 and f of 2. لو جينا نحسب f of 0 يعني هستبدل كل x 0 في الفانكشن بتاعتي، هنلاقي ان القيمة 0. f of 1 equal 1 minus 3 plus 2 equal 0. f of 2 equal 8 minus 2 power 2 4 multiply 3 12 plus 2 power 2 4 equal 0. يبقى ال f of 0 equal 0، ال f of 1 0، ال f of 2 equal 0. يبقى نلاحظ ايه؟ f ال r أو ال f ال function f take from r to r is a polynomial in x. Then the set of values of x which make f of 0 equal 0 أو f of x equal 0 is called the set of zeros of the function f and it's denoted by the symbol z of f. يعني زي في المثال هنا كده، جبنا قيمة ال f عند الزيرو والواحد والاتنين طلعت بصفر، يبقى القيم دي ايه؟ الزيرو ال 1 وال 2 هي set of zeros لل function بتاعتي. طيب لو عندنا مثال وعايزين نجيب find z of f for the polynomial f x equal x bar 2 minus 9. أول حاجة نحط f of x equal 0، ده هيدينا x bar 2 minus 9 equal 0، ده هيأدي إن x minus 3 x plus 3 equal 0. يبقى ال x equal 3 or ال x equal minus 3. يبقى z ال f equal 3 and minus 3. يعني عشان اجيب z of f اول حاجة بحط ال function بتاعتي equal 0 وعمل لها factorization واجيب قيم ال x، يبقى انا كده جبت z of f. تاني مثال معانا f of x، هنحط ال f of x equal 0 x bar 2 plus 2 x plus 1 equal 0 x plus 1 all bar 2 equal 0، ده يدينا ان ال x equal minus 1. ال z f equal minus 1. تالت مثال f ال f of x equal x bar 3 minus 2 x bar 2 minus 25. prove that the number 5 is one of the zeros. طيب انا عارفة ان الزيروز الرقم لما يبقى من ال set of zeros يبقى ايه؟ ال f of x equal 0، يبقى انا اجيب ال f of 5. لو طلعت ب 0 يبقى ال 5 ده كده ايه؟ من ال set of zeros. طيب نشوف f of 5 equal 5 bar 3 minus 2 5 bar 2 minus 25 125 minus 75 equal، هنلاقي ان هي فعلا ب 0، اذا 5 is one of the zeros. المثال اللي بعد كده f minus 3 and 3 is a set of zeros of the function f where f of x equal x bar 2 plus a. find the value of a. طيب انا عارفة ان ال minus 3 وال 3 دول zeros، يبقى عندي الفاكتور
x minus 3 equals 0 والx plus 3 equals 0، لأن ايه أنا عندي ال 3 وال minus 3 دول ايه zeros. من هنا أكون ال function بتاعتي هي x minus 3 multiplied by x plus 3، وأفك الأقواس فيديني x power 2 plus 3x minus 3x minus 9 equals 0. ده 3x راح مع minus 3x، ده يدينا ان x power 2 minus 9 equals 0. هقارن الإكويش أو الفانكشن مع ال f x اللي واجبها لي، ألاقي ال value في ال a equals 9 أو minus 9. طيب تاني حاجة algebraic fraction، algebraic fractional function. If we have two polynomial p and f و z of f كانت a set of zeros في ال polynomial f، ال function n لو كونت ال n function ان انا عملت divide لل b divide لل f، يبقى ال n دي is called a algebraic fractional function. يبقى تكوين ال algebraic fractional function ان هي divide بين two polynomial. طيب الكومين او الكومن دومين ل two algebraic fractional، لو عندي two algebraic fractional function كان ال m1 هو الدومين لل n1 وال m2 هو الدومين لل n2، لو عملت intersection للدومين m1 مع الدومين n2 يبقى ده common domain لل two algebraic fraction function. نشوف أمثلة على الكلام ده. Identify the domain of each of the following algebraic fractional function. Number 1 n of x equal a 1 divided by x plus 2. طيب هو تعريف الدومين القيم اللي الدالة بتكون معرفة عندها يعني ليها قيمة، يعني أنا بستبعد من الدومين بتاعي القيم اللي الدالة بتبقى ايه unknown. القيم بتبقى unknown امتى؟ لو الدومينيتور بتاعي equal 0، يعني أنا هاخد الدومينيتور حطه equal 0 وأجيب قيمة ال x minus 2 والقيمة دي بستبعدها من الدومين، يبقى دومين ال n equal ال r كلها بس بستبعد القيمة ايه minus 2. يبقى أنا كده جبت دومين ال n of x. طيب سؤال تاني، n of x equal x power 2 plus 1 divided by x power 2 minus x. نفس الكلام، خد x power 2 minus x equal 0، ال x مشترك يبقى x minus 1 equal 0، ده يديني ان ال x equal 0 or ال x equal 1، يبقى دومين ال n r كلها ما عدا 0 and ال 1. طيب find the common domain، عندي n1 و n2 وعايز اجيب ال common domain. اول حاجة هجيب دومين ال n1 equal، انا عندي 2x equal 0 ده هيديني ان ال x equal 0، يبقى دومين ال n1 ايه ال r فر 0. طيب دومين ال n2، ال n2 هلاقي الدومينيتور عندي ب constant، يعني دومين ال n2 equal ال r كلها، مفيش رقم هيخلي الدومينيتور بتاعي بزيرو، يعني الار كلها معايا في الدومين. طيب لما اجي اعمل intersection لدومين ال n1 مع دومين ال n2 عشان اجيب common domain هيساوي الار كلها، هستبعد القيم اللي بتخلي الدالة دي مش معرفة والقيم اللي بتخلي الدالة دي مش معرفة. القيم هنا الزيرو وهنا مفيش قيم، يبقى انا كده عملت intersection للتو دومين. مثال تاني، عندي 3 algebraic fractional function وعايز اجيب لهم a common domain. نفس الكلام، هجيب الدومين لل n1 وال n2 وال n3 واعمل لهم intersection. اول اول حاجة x power 2 minus x equals 0، x مشترك يبقى x minus 1 equals 0، ده هيدينا ان x equals 0 x equal 1، يبقى دومين ال n1 r 0
hold on. طيب ان 2 اكس بار 2 بلس 16 ايكوال 0. هنا في المعادلة ان اي قيمة من الار هتبقى تربيع بلس 16، يبقى ايه؟ مفيش حاجة هتساوي الزيرو، يعني دومين ال n2 هيبقى الار كلها. طيب في ال n3 x بار 2 ماينس 2x ماينس 3 ايكوال 0، بتلاقي فاكتوريزيشن x x ماينس 3 بلس 1 x ايكوال 3 x ايكوال ماينس 1، يبقى دومين ال n3 ايكوال ال r فر a ماينس 1 and 3، يبقى common domain هيبقى ال r، واستبعد الزيرو والون، وهنا يبقى ال r كلها مش هستبعد حاجة، وهستبعد minus one and three، وابقى كده جبت ال common domain لل n1 وال n2 وال n3. طيب بعد كده ال equality of two algebraic fractions. أول حاجة عايزين نعرف ازاي نعمل simplify لإيه algebraic fractions. لو عندي مثلا هنا n of x equal x bar 2 minus 4 divide by x minus 2، هعمل factorization للdenominator والnumerator، هيبقى x minus 2 x plus 2، وهنا مفيش حاجة اعمل لها factorization، فهيبقى x minus 2. بحذف ال common factor، يعني ده common بين النوميريتور والدومينيتور، لما بحذفه هيبقى x minus 2. بسمي الصورة النهائية دي ان انا كده عملت simplify، عملت reduce ال function بتاعتي، يعني it said that the algebraic fractional is in the simplest form if there are no common factors. بعد ما احسب common factors يبقى بسميها ايه؟ simple، بتبقى simplest form between the numerator and denominator. طيب عشان اقول على n1 و n2 two fractions ان هما equal، لازم يتحقق عندي شرطين. اول شرط ان الدومين ليهم بيبقى متساوي، تاني شرط ان ال n of x ال n1 of x equal n2 of x لكل قيم الدومين بتاعتي. لو جينا نشوف ده بمثال، f ال n1 equal x bar 2 divided by x bar 3 minus x bar 2، وال n2 of x equal x bar 3 plus x bar 2 plus x divided by x bar 4 minus x. prove that ان ال n1 equal ان n2. اول حاجة هجيب الدومين لل n1 والدومين لل n2، واجيب ال n1 of x وال n2 of x، يعني هعمل simplify ال function بتاعتي. طيب عشان اجيب دومين لل n1 يبقى x bar 3 minus x bar 2 equal 0، ده يديني x bar 2 في x minus 1 equal 0، يعني ال x equal 0 او ال x equal minus 1، يبقى دومين ال n1 equal r فرق 0 وال minus 1، يبقى كده جبت دومين لل n1. عايز اجيب دومين لل n2، يبقى x بار 4 minus x equal 0، ده هيديني ان ال x في ال x بار 3 minus 1 equal 0، يبقى ال x في ال x minus 1 x بار 2 plus 1 plus 2 x equal 0، ال x equal 0 وال x equal 1، يبقى الدومين لل n2 equal r فرق 0 وال minus 1. هقارن دومين ال n1 ودومين ال n2، هلاقي فعلا ان اول شرط متحقق، ان دي في ال n1 equal دي of ال n2. تاني حاجة عايز اجيب ال n1 of x وال n2 of x في الصورة السامبل. ال n1 of x equal x بار 2، لو خدت من تحت x بار 2 مشترك يبقى x minus 1، هشيل ال common factor يبقى 1 divided by x minus 1. ال n2 of x equal، ممكن اخد ال x مشترك يبقى x x بار 2 plus x، عفوا دي x بار x بار 2 plus x plus 1
تحت هيبقى اكس، اكس ماينس 1، اكس بار 2 بلس اكس بلس 1، هشيل الكومن فاكتورز، يبقى equal 1 divided by x minus 1. يعني فعلا الشرط التاني بتحقق، اللي هو n1 x equal n2 of x لكل x بتنتمي للكومون دومين. so that n1 equal n2 or not. هختبر برضو الشرطين، لو هما d of n1 equal d of n2 وال n1 of x equal n2 of x لكل قيم ال common domain. طيب عشان نجيب domain ال n1 يبقى x bar 2 plus x minus 6 equal 0، يبقى x plus 3 x minus 2 equal 0، ال x equal minus 3 or ال x equal 2. يبقى ال domain لل n1 ال r فرق minus 3 and 2. طيب لل n2 يبقى x bar 2 minus 9 equal 0، ده هيديني من ال x equal plus and minus 3. يبقى domain ال n2 equal r فرق 3 and minus 3. يبقى هنا أول شرط عندي مش متحقق، إن الدومين ال n1 عندي لا يساوي دومين ال n2. طيب لو جينا نشوف نعمل لها reduce كده لل n1 مثلا، n1 of x equal x minus 2 x plus 2 x plus 3 x minus 2، هنشيل ال common factor equal x plus 2 x plus 3 وال n2 of x equal x plus 3 x minus 3 x plus 2 x plus 3 x أو minus 3 plus 3، هنشيل برضو ال common factor، يبقى x plus 2 x plus 3. هنلاقي ان ال n1 of x equal n2 of ال x، لكن الشرط الاول مش متحقق عندي، ان d of ال n1 equal d of ال n2، يبقى كده ال n1 not equal to ال n2. طيب اخر جزء معانا، او اخر نوع من الامثله، operation on algebraic fraction. ال operation اللي احنا عارفينها سواء plus minus divide او multiply، هنشوف الكلام ده في ال algebraic fractions. عندي 2 algebraic fraction وعايزة اعمل لهم اضيفهم، يبقى اجيب صورة ال n of x اللي هي n1 of x plus ال n2 of x، يبقى ال n of x equal، عوض مكان ال n1 of x بقيمتها، x x bar 2 plus 2x plus x plus 2 x bar 2 minus 4. طيب عشان اعمل بلس زي لما بجمع تو فراكشنز بالظبط، يعني مثلا لما كنا بنقول 1 ديفايد باي 4 بلس 1 ديفايد باي 5، كنا بنقول ايه 4 ملتبلاي 5 نضرب 5 ملتبلاي 1 5 بلس 4 ملتبلاي 1 4. نفس الكلام في الفراكشنز، في الالجبريك فراكشنز هنعمل كده. ممكن نعمل لها فاكتورايزيشن واحنا بين واحد المقامات، يبقى اخد ال x مشترك x plus 2، وهنا x plus 2 minus 2 في x plus 2، ولكن هي موجودة بالفعل فمش هكتبها تاني، وهنشوف بقى هنعملها ازاي. طيب خلينا نعملها على خطوتين احسن، عشان يعني نقول اول n of x equal x، هنا x في x plus 2 plus x plus 2 x bar 2 minus 4، أو اللي هي x plus minus 2 x plus 2. بعد كده بقى هاخد ال x وال x plus 2 وال x minus 2، هلاقي هنا ال n x minus 2 مش هكررها تاني في الدومينيتور، واشوف هنا ال x في ال x minus 2
يبقى انا ضفت ال x minus 2، يبقى ايه؟ اعمل لها multiply في النوميريتور، يبقى x minus 2 plus، اكتب النوميريتور هنا x plus 2 واشوف انا ضفت ايه. x minus 2 x minus 2 x plus 2 x plus 2، يبقى انا ضفت ال x يبقى اضيفها هنا. تاني حاجة بقى بعد كده افك الاقواس دي، يبقى ال n of ال x equal x bar 2 minus 2 x plus x bar 2 plus 2 x divided by x x plus 2 في x minus 2. هنلاقي ان minus 2 x تروح مع 2 x يبقى equal 2 x bar 2 divided by x x minus 2 x x plus 2 في x minus 2. ممكن نختصر ال x مع ال x، 2x divided by x bar 2 minus 4، وبقى كده خلصت. طيب لو جينا نشوف مثال تاني، n of x عايزة برضو اعمل plus ليهم. طيب هنعمل factorization أول، يبقى x minus 2 x minus 2 وهنا x 6 and 2 minus minus plus x minus 5 x minus 2 numerator x minus 5 x plus 1. هنلاقي ان في هنا common factor ممكن نحذفه، وهنا common factor برضو. بعد كده هنلاقي ان النوميريتور واحد، فممكن نقول x minus 2 ونجمع على طول x minus 6 plus x minus 1 equal x minus 5 divided by x minus 2. طبعا لما شلت ال common factor سهل عليا وانا بجمع. تمام لو جينا نشوف مثال تاني، بس هنا بقى minus نفس الطريقة، x minus 5 او 6 1، هتعمل 12 3 multiply 4 يبقى x minus 3 x minus 4 x minus 3 minus x minus 3 3 minus x اللي هي minus في ال x minus 3. هنشيل ال common factors، هنلاقي ان هنا x minus 3 x minus 3 نفس الكلام هنا، واشوف يبقى هنا عندي 1 divide by x minus 4 minus minus تبقى plus، وهنا 1 divide by 1 يبقى 1. بعد كده اقول x minus 4 x minus 4 divide by x minus 4 1، يبقى 1 divided by 1 plus، هنا عندي denominator 1، يبقى x minus 4 divide by x minus 4 divide by 1 يبقى x minus 4 يبقى equal 1 plus x minus 4 x minus 4 equal x minus 3 على x minus 4. نكون خلصنا كده. تالت مثال معانا هيبقى multiply 2 algebraic fractions. طيب نفكهم، أول ناخد ال x مشترك يبقى x minus 6، وهنا x minus 6 bar 2 multiply، ممكن برضو ناخد هنا سالب برا minus، يبقى x minus 6 x plus 6 في النوميريتور، ناخد ال 4 يبقى x plus 6. نشيل ال common factors x plus 6 x plus 6
6 ماينس 6 هيروح مع السكوير، هلاقي ان انا في الملتبلاي ينفع احذف ده مع ده، لان طبعا الملتبلاي يعني دي كأنها بتكوال 4 اكس ماينس 6 او الماينس نطلعها فوق، يبقى اكس في اكس ماينس 6، يبقى ده هيروح مع ده بيكوال ماينس 4 ديفايدد باي اكس. اخر مثال، لو كان ديفايد احنا عارفين مثلا 5 ديفايد باي 3، هي لو كتبتها بالطريقة 5 ملتبلاي 1 ديفايد باي 3، نفس الكلام هنعمله في الالجبريك فراكشن، ان انا هحول الديفايد لملتبلاي واقلب الدومينيتور والنوميريتور، يبقى هعمل فراكشن، يبقى ال n في ال x equal x minus 1 square x minus 1 x bar 2 plus x plus 1 multiply واقلب، يبقى x bar 2 plus x plus 1 x minus 1، ونحذف x minus 1 مع square وده مع ده، و x minus 1 مع ال x minus 1 يبقى الناتج equal to 1. كده نكون خلصنا مراجعة الألجبرا. دي مجموعة exercise على الحاجات اللي اتكلمنا فيها. find z of f of the function f of x equal x x minus 5 minus 14. تاني سؤال، find the set of zeros of f where the f equal ax bar 2 plus bx plus 15 is 3 and 5. find the value of a and b. تالت سؤال، find the common domain of the two algebraic fraction functions. سؤال بعد كده، لو كان prove that n1 equal n2، عندي two algebraic fraction وعايز اثبت ان ال n1 equal لل n2. اخر سؤال، find the n of x in the simplest form. لو كان ال n of x عندي two fractions بس divide، وعايزة اجيب ال n of x في simple form. لو قابلكوا اي مشاكل في الاكسرسايز ممكن نراجع الفيديو مرة تانية، ولو في اي سؤال حابين تسألوا فيه هستنى كومنت منكم. شكرا لكم.